Farhat Mahani par exemple, Asmedi a l'indépendance. Je crois qu'il a pensé à ce genre de choses. Et puis voilà, de toute façon, ça n'est pas ونصوّر الحقنا. Parce que de toute façon, on ne peut pas, on a été excédé, on s'est révolté, tout ça. Il était logique, pour moi, qu'on aboutisse à la notion d'indépendance. Puisque de toute façon, on a ولا هذا الشمة ونزمر نعيش لسنا ونزمر نعيش ليدونتيتينا دونك اش غادي قيمان نفرق يدون تيكتين كارو مثل زدغور سخام دكتور سعيد سعدي فاش كدبوا موالك شي داز مسلا دار في مور القبايل الى كنحارب في الناس الى نولي غامش والصراحه راه مكتب قبيصار يعني فكر تاكيه استناض يعني امين ولا مشوار البدا بزافس اللغه ينو ليدونتيتي ينو يقلاقاتيني ما اللي قرنك دالا نو سي با بوسيبل غير باسيونس الوايل الجزائر بغنا ما تيزوزو ما تشفى شي مزيه نايك طونك جو سوري فيفون elle sera jamais officielle امك تبغيض ويك شمالة الدمار غير ولاوي امك تبغيض وتسرد راس وهو القصحن ولا ديك الشينيه امك تبغيض وتقرض على ايه مي تبغى مكان وصاد اش نخدموا نصوم الى قل من الفراغ وينك ناقدين الى قل من الفراغ قطاسات اللي تبان باسكو هكا ناس دوسو لي زادفيرسار